ٻڌ، ڀلي رئيس چوري ائين ڪبو آ؟ لڳي ٿي ته توکي ڪمزور سبق سيکاريو ها. مان چوان ٿو جو زندگي بچائڻي ٿي ته ڀائري صلاح ٿي چوري مڃ، نه ته با ڪمتا ته توبان خل لاهي ڇڏيندئي. ڀائري صلاح ٿو ڏيان. وڏيري جڏهن مان چوان ٿو جيڪي مان چوري ڪئي ناهي ته ڪيئن مان مڃان؟ ڏورايو آهيان. مان چوان ٿو ڀوتار ته اڃا الله منهنجي توبه ڳڀا ڳڀا ڪري ڏني. ڀوتار به اڃا سخت ٿي. مان چوان ٿو هتي ئي مون کي ڪن کان ٻڌائي ڪمدار کي مان پاڻ ٿو مطمئن ڪيان. اڙي سڃاڻيان تنهنجي ڀوتار کي به انهي ڪمدار پرڙو کي به سڃاڻيان. تون اڃا چڱي طرح انهن کي سڃاڻين نٿو. هل اڳي ٿي ڀلا. اڳي ٿي هل هل. ڪمدار وٺي آيو. سڄي رستي کان ماريندا آيا آهيونس پر چوري ڪونه مڃيئي بابا. وڌيڪ تون هاڻي پاڻ ڏسيس. ڏيوال. جي سائين. ڇا ٿو چئي چوري باسين ڪونه؟ ڪونه بابا سڄي رستي ۾ ڪٽيندو آيو مانس پر چوري ڪونه باسين. ها. ها بابا ڏاڍو ڪو رڪ جو ٺهيل ٿي ڪمدار ڏاڍو ڪٽيوسيس. ها. ها. اڙي يار هڪ منٽ ڪال آئي آ. ها. هلو جي جي ها ڇا نه نه صحيح ٻڌاء ها ڪمدار خير ته آهي ڇا ٿي ويو؟ وڏيري کي پٽ ڄائو آ ها اي با مان ته نڪران هتون اهو انسان به ماتي نه اچي.